اب ان کے لفظوں کی تشریح میں جاؤں، بڑا لطف آتا ہے ان تمام الفاظ میں، کیوں نہ ہو کہ میں عرض کرتا چلوں۔ تو حضرات محترم، ماشاءاللہ آج بیٹھتے ہی مجھ پر اتنا دباؤ تھا کہ فلاں نعت خان کو پہلے جانا ہے، فلاں کو بعد میں جانا، جن کا صبر کا پیمانہ کافی دیر سے لبریز ہو رہا ہے، وہ صابر بھی ہیں اور سردار بھی ہیں۔ تشریف لائیں گے فیصل آباد سے جناب صابر سردار صاحب۔ مزہ نہیں آ رہا۔ الرحمن الرحیم۔ معزز محترم و قابل عزت سامعین، اللہ تعالیٰ آپ کو اور آپ کی آنے والی نسلوں کو ایسی ہزاروں کروڑوں محفل نصیب فرمائے، اور اگر آپ گھر سے آ ہی گئے ہیں تو اللہ تعالیٰ تو ٹک کے بہن دی توفیق عطا فرمائے، آمین۔ دوسری بات ہے کہ میں جناب نقیب محفل میری صاحب کی خدمت اقدس میں گزارش کرتا ہوں کہ وہ بجائے ہیں، اور جو انہوں نے کہا ہے وہ ٹھیک ہے، ایسے کام ہو نہیں سکتا ہے، نہ کوئی کر سکتا ہے، لیکن میری کوئی مجبوری تھی، اسی لیے میں نے پیر صاحب سے عرض کیا تھا۔ تو میں ریکویسٹ کروں گا کہ آنے والے نعت خانوں کے لیے ایسا موڈ استعمال نہیں کریں گے، آپ بلند آواز سے درود پاک کا نذرانہ پیش کیجیے۔ اگر کسی صاحب کو نہیں آتا وہ ساتھ والے سے پوچھ کے پڑھ لے، درود پڑھنے سے گناہ جھڑتے ہیں، رزق میں اضافہ ہوتا ہے، بلند آواز سے پڑھو درود۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جس انجمن میں ذکر رسالت ماب ہے، سبحان اللہ۔ جس انجمن میں ذکر رسالت ماب ہے، اس انجمن میں سانس بھی لینا ثواب۔ درود کی بڑی فضیلت ہے، آپ درود پڑھا کریں، آپ نے آپ کو عادت ڈالیں۔ ساری رات آپ جا کر گزار دیتے ہیں، لیکن جب درود کے لیے کہا جاتا ہے تو خاموش ہو جاتے ہیں۔ بلند آواز سے درود پاک پڑھیں۔ جس انجمن ذکر رسالت ماب ہے، اس انجمن میں سانس بھی لینا ثواب ہے۔ ختم رسل حاصل ام الکتاب ہے، اس پر سلام جس کا پسینہ گلاب ہے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا بلغ العلا بکمالہ یا رسول اللہ کمالہ، یا نبی اللہ کمالہ، یا حبیب اللہ کمالہ،
یا رسول اللہ کمال ہی، یا حبیب اللہ کمال ہی، بولو نا کمال ہی کمال ہی، یا رسول اللہ کمال ہی۔ ارے میں نے پوچھا چاند سے حضور سا ہنسی تو نے دیکھا ہے کہیں؟ چاند نے کہا چاندنی کی قسم کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی۔ ارے میں نے پوچھا حسن سے کوئی ایسا ناز نہیں تو نے دیکھا ہے کہیں؟ حسن نے کہا دل بری کی قسم کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی، یا رسول اللہ کمال ہی۔ کی گل ہے تسی سارے ایک زبان ہو کے بول دے کیوں نہیں؟ کوئی ناراض ہو ایویں پتہ کیوں کس طرح لگے گا کہ کوئی دلوں کمال ہی کہندا ہے کہ نہیں کہندا ہے؟ کیڑا ایک نمبر ہے کیڑا دو نمبر ہے کیویں پتہ چلے؟ سنیے کہ سرکار کا دیوانہ جس سمت نکل جائے اجڑی ہوئی راہوں کا نقشہ ہی بدل جائے۔ آقا کے غلاموں نے یہ بزم سجائی ہے، آقا کے غلاموں نے آج کی یہ بزم سجائی ہے۔ ارے آقا کا جو منکر ہے وہ محفل سے نکل جائے، نہیں تو یہ کہے کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی، یا رسول اللہ۔ ارے میں نے پوچھا عرش سے کوئی ایسا نازنی تو نے دیکھا ہے کہیں؟ عرش نے کہا برتری کی قسم کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی، یا رسول اللہ کمال ہی۔ کمبل پوچھ کریم دے کرم دیاں تماں دوواں جہاناں چ تمیاں نے، او دی شان کریمی دی حد کوئی نہیں، عقلاں حد نو ویکھ کے گمیاں نے، تے تاج وراں دے دبدبے ایک پاسے آفتاب دیاں چرخیاں گمیاں نے، او دیاں ویکھ سردار سرداریاں نو، عرش اعظم نے جتیاں چمیاں نے۔ بولو نا کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی، یا رسول اللہ کمال ہی۔ ارے حلیمہ گود میں لے کر حضور سے بولی کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی، یا رسول اللہ کمال ہی۔ اٹھیا جدوں براق پہاڑ سمجھے، تسی ہو جڑے بندے کمال ہی نہیں کہندے۔ اللہ دی قسم جدوں حضور دا براق اڈیا تے پہاڑاں بھی آکھیا کمال ہی کمال ہی۔ اڈیا جدوں براق پہاڑ سمجھے، اے دا خاص قیام کوہتور ہو سی، تے جدوں کرہ ارض نو چیر ٹریا آسمان نے سمجھیا نور ہو سی، تے جدوں سدرا تے نور نے ہاتھ جوڑے تے کئیاں سمجھیا ہن مجبور ہو سی۔ میں صدقے جاواں سردار اونے پوچھیا ہی نہیں، ایتھوں عرش اعظم کنا دور ہو سی۔ کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی۔ یہ عبادت ہے، کہتے رہیے یا رسول اللہ کمال ہی کمال ہی کمال ہی۔ اللہ پاک تمہیں سلامت رکھے۔ یہ تمہیں کہنا ہی پینا کمال ہے، تہاڈا پتہ ہی پھر لگنا تسی کون ہو، کہ عقل کی حقیقت بھی مندی نہیں، نالے کتب ہوئے نالے چور ہوئے،
अकल की हकीकत भी मनदी नहीं, नाले कुतब होवे नाले चोर होवे, नाले नबी होवे नाले आप होवे, नाले आजिज़ी ते सीना जोर होवे। मैं पुत्र आदम दा उस नू नहीं मनदा जो आदम दाद होके आदम खोर होवे। ओ सुन्नियो सरदार नहीं हो सकदा जो उत्तों होर होवे विचों होर होवे। बोलो ना कमाल ही कमाल ही कमाल ही या रसूल अल्लाह, कमाल ही या हबीब अल्लाह, कमाल ही। अभी हाजिर हुआ तो एक शख्स ने कहा कि थोड़ा पता कीजिए, वो मेरे बुजुर्ग थे, वैसे तो मेरे इलाके को जानते हो, फौरन उन्होंने बता भी दिया क्या 65 टक्के। मैंने कहा हाँ, लेकिन वो पता बताता हूं कि मेरा पूछ दे ओ पता की पता दस, मेरा पूछ दे ओ पता की पता दस। इत्थे लखां दे पते गुआच गए ने, मेरा पुछ दे ओ पता की पता दस। इत्थे लखां दे पते गुआच गए ने, पता दस दियां दा लगा पता कोई नहीं, नहीं पता दस दियां दा लगा पता कोई नहीं। ऐना पता वो पतरे वाच गए ने, ते कई पतरे बाद मगरूर हासद अपने पते उत्ते कर दे नाच गए ने। ओ पता उन्हां दा रिया सरदार कायम जेड़े नबी दे पते नू जाच गए ने। बोलो ना कमाल ही कमाल ही कमाल ही कमाल ही कमाल ही या रसूल अल्लाह, कमाल ही या हबीब अल्लाह, कमाल ही। फिर मेरे नबी दा पता की पुछ दे हो, मेरे नबी दा पता की, मेरे नबी दा ते इन्ना ही पता काफी है जिन्ना मैं दस रहा की भला। कमाल ही कमाल ही कमाल ही कमाल ही, मेरे नबी दा पता की पुछ दे हो, पत्ते पत्ते ते पता सरकार दा। मेरे नबी दा पता की पुछ दे हो, मेरे नबी दा पता की। हर एक नबी रसूल शान वाला, पर मेरे नबी दी शान तो वध भी नहीं। अकलां अक के थक के बैठ गईयां, लब्बी सोने दी किसे नू हद भी नहीं। ते हसब नसब सुच्चा कमली वालड़े दा, ऐसी सोनी ते किसे दी जद भी नहीं। ए कायनात दा हुस्न सरदार मियां, मेरे नबी दे हुस्न दा अद भी नहीं। बोलो ना कमाल ही कमाल ही कमाल ही कमाल ही कमाल ही कमाल ही या रसूल अल्लाह, कमाल ही या हबीब अल्लाह, कमाल ही। खाली थोड़ा थोड़ा अकल तो काम लेने, इश्क नहीं आया मेरे पे। सुनिए, गुजारिश करूंगा सदर साहब से, थोड़ा सा मेरा गला मुतासर है, थोड़ी सी और मदद फरमाए हजूर के नाम पर। कमाल ही कमाल ही, ये मजबूर होकर मैंने तो कहना चाहिए, खाली जिनके सीने होते हैं वो पीने होकर भी ना बीने होते हैं। अरे इश्क से खाली जिनके सीने होते हैं वो बीने होकर बीना बीने होते हैं। और महफिल नात सजाते हैं वही नासिर, और महफिल नात में आते हैं वही नासिर। कौन? अरे जिनके दिल हर वक्त मदीने होते हैं, जिन
جن کے دل ہر وقت مدینے ہوتے ہیں وہی کہتے ہیں کیا کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی میرے نبی دا پتا کی پوچھ دے ہو پتے پتے تے پتا سرکار دائے او دے پتے دا صدقہ ہین پتے سارے او دے پتے دا صدقہ ہین پتے سارے شان وکھرائے او دے دربار دائے تے کشتی بان ہر ایک پیڑا پیندیاں وچ او سے شین شانو واجم مار دائے سردار جیس نو نبی دا پتا کوئی نہیں نہ آر دائے تے نہ پار دائے بولو نا کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی کس نو آؤں ہے یہ تو اس شہنشاہ دی میں نعت پڑھ رہے ہیں یہ تو ایک لفظ کمال ہے تھوڑے تے کوئی اثر نہیں ہویا ہلے تک تسی آکھو سبحان اللہ میرے نبی دا جدوں ظہور ہویا میرے نبی دا جدوں ظہور ہویا پتھر کلمہ حضور دا پڑھن لگ پے ماشاءاللہ تھوڑے نالوں تو پتھر ہی چنگے میرے نبی دا جدوں ظہور ہویا پتھر کلمہ حضور دا پڑھن لگ پے قاتل تیاں دے زانی تے چغل حاسد اپنے اپنے عمل تھی ڈرن لگ پے قاتل تیاں دے زانی تے چغل حاسد اپنے اپنے عمل تھی ڈرن لگ پے رہن والے او عرب دی ریت اندر قدم نال نزاکتاں ترن لگ پے رہن والے او عرب دی ریت اندر قدم نال نزاکتاں ترن لگ پے تے ٹور بدل گئی عرب دے بدوآں دی ٹور بدل گئی بدل گئی بدل گئی بدل گئی ٹور بدل گئی عرب دے بدوآں دی شاہ نال مقابلے کرن لگ پے شاہ نال مقابلے کرن لگ پے تے رخ ٹرن لگ پے گنگے بول اٹھے پتھر پانیاں دے اتے ترن لگ پے او بدل گئے سردار حالات یکدم اجڑ نال بھگیاڑا دے چرن لگ پے بولو نا کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی کمال ہی حضرات کیونکہ میں عرض کیا تھا کہ بہت مختصر وقت میں انشاءاللہ اپنی حاضری مکمل کروں اور میں آپ کو نعت شریف کے چند اشعار پیش کرتا ہوں میرے ساتھ مل کے کہہ لیجئے گا اللہ تعالیٰ آپ کا بھی کہا اور میرا کہا بھی قبول فرمائے بات کچھ ایسے ہے کہ یہ جو زمین ہے اس چک کی یہ بھی آج یہی بات کر رہی ہے بلکہ میں تو اسٹیج پہ بیٹھا ان شامیانوں کی طرف دیکھ رہا تھا کہ یہ کبھی کسی شادی والے جب گھر میں لگے ہوں گے تو ان کا کچھ اور ہی موڈ ہوگا لیکن آج محفل مصطفیٰ کے اوپر یہ لگے ہوئے ہیں ان کا کچھ اور ہی موڈ ہے بلکہ جو محفل مصطفیٰ میں آ کے بیٹھے ہیں ان کا بھی کچھ اور ہی ہے بلکہ وہ کہتے ہیں کہ میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے بولو میری بات بن گئی ہے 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 میری بات میری بات میری بات
بن گئی ہے جی تیری بات کرتے کرتے آقا تیری بات کرتے کرتے سونا تیری بات کرتے کرتے میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے بس میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے آقا میری بات بن جی میں نے جلدی بس کرانا ہے تو پھر بولو میری بات بن گئی ہے میری بات ارے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا ارے تو نے خرید کر مجھے انمول کر دیا جی میری بات بن گئی ہے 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 میری بات بن گئی میں ایک کک سی ککھاں تو بہت ہولا بس میری بات بن گئی ہے میری بات بن گئی میں ایک کک سی ککھاں تو بہت ہولا تیرے کرم سائیں مینوں لکھ کیتا تو تے لکھ کیتا پر میں لکھ بن کے تیرے واسطے کدی نہ ککھ کیتا وڈے جگریاں والیا مہربان تو اپنے کرم تو مینوں نہیں وکھ کیتا او تے کوئی سردار وی نہیں کردا جویں تو مسکیناں دا پک کیتا جی میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے میری بات میرے گل پٹا تیرے نام والا تیرے نام نو جگ سیان دائی تیرا کرم ہویا مینوں ملی عزت مینوں کون کمینے نو جان دس جی میری بات بن گئی ہے میری بات بن گئی تسی باویں میرا ساتھ نہ دو لیکن میں تانوں دعا دینا کہ خدا کرے حضور نبی پاک دا روضہ ہوئے تو تسی روضہ پاک دے سامنے بیٹھے ایک کہندے ہو میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے میں تو نادان تھا دانستہ بھی کیا کیا نہ کی گا ارے لاج رکھ دی میری سرکار نے رسوا نہ کیا جی میری بات بن گئی ہے تیری بات کرتے کرتے تیری بات کرتے کرتے میری بات بن گئی ہے میری بات بن گئی میرے دل میں عشق رسول ہے میں جہاں میں سب سے امیر ہوں پھر میری بات بن گئی ہے میرے دل میں عشق رسول ہے میں جہاں میں سب سے امیر ہوں میرے قدموں میں ہے سکندری میں گدائے کوئے بطول ہوں میں غلام پنجتن پاک ہوں میں درے نبی کی خاک ہوں ارے جو نہ پوچھ سکے وہ چراغ ہوں جو نہ مٹ سکے وہ لکیر ہوں جی میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے بس میری بات بن گئی ہے میری بات بن گئی اصل میرا تعارف ہے گدائے مصطفیٰ ہوں میں اسی لیے میری بات بن گئی ہے میری بات بن گئی اصل میرا تعارف ہے گدائے مصطفیٰ ہوں میں
सखी हसनैन का मंगता फिदाए मुर्तदा हूँ मैं। मेरे कशकोल में जो कुछ भी है ज़हरा का सदका है। मेरा कुनबा इसी से पल रहा हूँ मैं। सनाखानी रसूले पाक की मेरी शनाख्त है। सिवा इसके न जाहिद हूँ न कोई पारसा हूँ मैं। अरे शहरियारे मदीना की निहायत मेहरबानी है। सदा जब भी लगाता हूँ वो कहते आ रहा हूँ मैं। मेरी बात बन गई है, मेरी बात बन गई है। बस तेरी बात करते करते आका तेरी बात करते। कुछ गम नहीं है कि रोज़े हिसाब क्या होगा, क्योंकि मेरी बात बन गई है, मेरी बात। कुछ गम नहीं है कि रोज़े हिसाब क्या होगा। मैं नात पढ़ता हूँ, लिखता हूँ, सुनता हूँ, मुझ पर अजाब क्या होगा। अरे मेरे तो हाथ में होगा हुजूर का दामन, मेरे गुनाहों का उस दिन हिसाब क्या होगा। मेरी बात बन गई है, मेरी बात बन गई है। जी तेरी बात करते करते आका तेरी बात करते। जे तू बाहू न फड़ दो लजपाला, मैं ठोकरा खा खा मर जांदा। जे तू मेरा सहारा ना बन दो, मैनू दस मैं केड़े दर जांदा। कीता कर्म तू रखिया भरम मेरा, जाया होण नहीं दिता जन्म मेरा। जे ना हुंदा सोनिया कर्म तेरा, मैं कोई होर तमाशा कर जांदा। जी मेरी बात बन गई है, जी तेरी बात करते करते आका तेरी बात करते करते आका तेरी बात करते। उनकी चौखट पे पड़ा हूँ तो बड़ी मौज में हूँ, उनकी चौखट पे पड़ा हूँ तो बड़ी मौज में हूँ। अरे कह दो तकदीर से मुझको न उठाने आए क्यों। मेरी बात बन गई है, मेरी बात बन गई है, मेरी बात। सब शुक्र मेरे लब पे मोहम्मद की सना है, सब शुक्र मेरे लब पे मोहम्मद की सना है। मैं नादा हूँ कि जिब्रील मुझे देख रहा है, क्योंकि मेरी बात बन गई है, मेरी बात बन गई है। जी तेरी बात करते करते आका तेरी बात करते। मेहरबाना सुल्ताना तेरी शान, बड़े कर्म कमाए नी भला होए। कखा विच पैरुल दे सन बख्त मेरे, पढ़ के लख बनाए नी भला होए। मैं कलर शोर जमीन था मेहरबाना, तू बूटे कर्म दे लाए नी भला होए। सारा पता सरदार नू कीतियां दा, परदे बातें पाए नी भला होवे। जी मेरी बात बन गई है, तेरी बात करते करते आका तेरी बात करते। सही आवाज नहीं आ रही। मेरी बात बन गई है, मेरी बात। ये शाह साहब ने आज जैसे अपने घर को सजाया हुआ है, इस जगह को सजाया हुआ है, हलीमा सादिया का भी एक दिन घर ऐसे ही सजा हुआ था। और लोगों को शक हो गया कि ये रातों रात मेरे साहब क्या हो गया। कि एक दिन क्या हलीमा नू औरतां ने नी हुण ते हाल चंगा तेरे हाल दा। एक दिन क्या हलीमा नू औरतां ने हुण ते हाल चंगा तेरे हाल दा। नी क्यों
عرض کی تھی میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے، بولو میری بات بن گئی ہے، میری بات۔ ایک دن کیا حلیمہ نو عورتاں نے ہن تے حال چنگا تیرے حال دائے نی میں کیوں دیاں تیرے لباس وچوں اتر ویکھیا نہیں اے دے نال دائے، اتر ویکھیا نہیں اے دے نال دائے نی دیوارات ساری بلدا روے تیرا انج کوئی تیل نہیں طائف وچ بال دائے تے رو کے کیا حلیمہ نے عورتاں نو نی انج جاپ دم میں منظور ہویاں جیڑے دن دا مکے چوں لا لیاندا میرے کولوں مصیبتاں دور ہویاں نی اگے میں مجبور تھا مشکلاں تو ہن مشکلاں آپ مجبور ہویاں نی میری بات بن گئی ہے، میری بات۔ سبحان اللہ۔ حلیمہ سعدیہ کا ذکر ہوا، جب تک حضور کو اپنایا نہیں تھا حلیمہ سعدیہ کا گھر کیسا تھا؟ سنیے جناب منیر ہاشمی صاحب، حلیمہ سعدیہ کے گھر کا نقشہ کیسا تھا میرے صاحب؟ کہ او ککھاں دا چھپر، کہ او ککھاں دا چھپر تیرے تاں دا ڈبا ارد گرد سولاں دی دیوار چھائی، او ککھاں دا چھپر تیرے تاں دا ڈبا ارد گرد سولاں دی دیوار چھائی تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے، تے ویڑے چ دو تین کھجوراں دے بوٹے تے اونٹاں دی ان دی سی اکو چٹائی سی مشکی دا چکی تے مٹی دے برتن کنالی سی چمڑے دی حصے چ آئی سی کمزور ڈاچی مورخ نے شاہد جدوں پیر پٹے تے ٹکن دا ڈر سی بنو سعد اندر زمانہ جانے غریبی دے قبضے حلیمہ دا کر سی تے او دن رات کر دی دعاواں سی رہندی، او دن رات کر دی دعاواں سی رہندی، خداوندا رحمت دی بارش تو پا دے، تو معبود اکبر تو واحد حلیمہ دی بگڑی ہوئی قسمت بنا دے، دعا کر کے سو گئی تے کی ویکھ دیئے، دعا کر کے سو گئی دعا کر کے سو گئی تے کی ویکھ دیئے، جو ویڑے چ جنت چوں حوراں نے آئیاں، دعا کر کے سو گئی تے کی ویکھ دیئے، جو بیڑے چ جنت چوں حوراں نے آئیاں، کرن صاف آ کے حلیمہ دا ویڑا، کرن صاف آ کے حلیمہ دا ویڑا تے چھپر چ نورانی دریاں وچھائیاں، فرشتے پئے ڈاچی نو غسل دیون تے نوری مہاراں سی ڈاچی نو پائیاں، اور رل مل کے کاون محمد دے سیرے، اور رل مل کے کاون محمد دے سیرے، حلیمہ نو ود کے دیون ودھائیاں، حلیمہ نو ود کے دیون ودھائیاں۔ حلیمہ نے پوچھیا دسو نیک مائیو اے کیڑا محمد تے کیوں کہوں دیاں، او میرے گھر چ کیڑے پرونے نے اونے جو جنت دے اتراں نو چھڑکاں دیاں، میرے گھر چ کیڑے پرونے نے اونے جو جنت دے اتراں نو چھڑکاں دیاں، ادب نال حوراں نے دسیا حلیمہ تیرے گھر تو عالم دے والی دے اونے، جنے رونا غاراں چ امت دی خاطر او مہمان عرشاں دے عالی نے اونے۔ تو حلیمہ نے پھر بے ساختہ کہہ دیا اچھا پھر میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے، میری بات بن، زور سے بولو میری بات
اجے بھی کوئی شک ہے تو پھر بول دے کیوں تمہیں نظر نہیں آتا کہ میری بات بن گئی ہے، میری بات بن گئی. جیڑا نہیں نہ بول رہا میرا شیر سن، اپنے پیر خانے تے آ کے بھی نہیں بولتا. پھر عزت شان عظمت جینو رب بخشے او دی شان ول ویکھ کے سڑی دا نہیں. عزت شان عظمت جینو رب بخشے تہاڈا کی جانا ہے؟ الحمدللہ میری بات بن گئی ہے، میری بات. سارے بولو میری بات. عزت شان عظمت جینو رب بخشے او دی شان ول ویکھ کے سڑی دا نہیں. اپنے جرم نو آپ تسلیم کریے، اپنے جرم نو کسے سر مڑی دا نہیں. تے او لکھیا ہویا ہے عشق دے موڑ اتے کہ کسے غیر دے بیڑے وچ بڑی دا نہیں. او پھڑیے پیر سردار تے نال مریے وانگو کوفیاں دے پیر پھڑی دا نہیں. بولو نا میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے. جی تیری بات کرتے کرتے آقا تیری بات کرتے کرتے سونا تیری بات کرتے او بڑھار نکما کچجا سامے بس میری بات بن گئی ہے، میری بات بن. مجھے یاد ہے وہ ذرا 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 ذرا، مجھے یاد ہے وہ ذرا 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 کیا کہ ویران زندگی تھی میں خاک چھانتا تھا. مجھے کون جانتا تھا تیری عطا سے پہلے. میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے. بس میری بات بن گئی ہے، میری بات بن گئی. نہ میں سونی نہ گن پلے اے میری بات بن گئی ہے، میری بات بن. جڑا نہیں بولے گا میں سمجھے گا انہوں میرے نام محبت ہی کوئی نہیں. میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے. تضمین پیش کرتا ہوں جناب ہاشمی صاحب کہ سادات کے گھر میں محفل، انہوں نے محفل سجائی اور میں نعت پڑھ رہا ہوں. پھر میری بات بن گئی ہے، میری بات بن گئی. کیا بات ہے؟ میں تو کیا ہوں، یہ حضور کی آل کی یہ شان ہے کہ ان کے محفل سجانے سے میری بات بن گئی. پھر کچھ میں سخی حسین دا شان دسو، کچھ میں سخی حسین دا شان دسو. میں دسو میں دسو فخر جے دے تے کرن خلیل ورگے ترلے لین غلامیاں کرن دے لئی میں کائیل ورگے اسرافیل ورگے. تے بچہ ہرنی دا جے کر حسین منگے ہرنی کیر دے پھرن جبریل ورگے. ہو گئی ادب دی حد سردار گئے تھے او بوا لنگ دے نہیں اسرائیل ورگے. جس لئے امام پاک کو ہرنی دا بچہ دیتا شہزادے نو تا جبریل علیہ السلام پوچھا کہ تسی ہن خوش ہو؟ آپ نے فرمایا میں بڑا خوش ہوں. تو جبریل علیہ السلام کہنے لگے پھر میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے، میری بات بن گئی ہے. میری بات میری بات میری بات بن گئی. او گنہار نکما کچجا سامے
بختاں عقل نو جندا سی مار چھڈیا میں نکما سا کسے قبولیا نہ دساں کی مینو ہر ایک یار چھڈیا او جاواں صدقے حضور دی یاد اتوں کوئی نظر ماری پھڑ کے تار چھڈیا میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے جی تیری بات کرتے کرتے آقا تیری بات کرتے کرتے سونا تیری بات سنو اللہ تھوڑے نعرے نو بھی سلامت رکھے یہ جڑا بندہ نعرے لا رہا نا تے دل دا یہی کہہ رہا کہ میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے جڑا مرشد والا نہیں وہ کوئی نہیں بننی نہ حشروں تے نہ ایتھے جڑا مرشد والا وہی کہہ سکتا کہ میری بات بن گئی ہے چھیڑوں چھیڑ کے چھیڑوں چھڑے جس دم واہ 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 چھیڑوں چھیڑ کے چھیڑوں چھڑے جس دم چھیڑوں چھیڑ نال ویر سہیر دان نہیں نہیں چھیڑوں چھیڑ نال ویر سہیڑ دا نہیں چنگیاں مندیاں نو گل لائی پھردا ساتھی عدل دا ساتھ نکھیڑ دا نہیں نال نظر دے مال دی سانب کردا چھیڑو سامنی دے بوئے بھیڑ دا نہیں او چودا جاگدا جدا سردار چھیڑو او دی چھیڑ نو کوئی بھی چھیڑ دا نہیں کولو میری بات بن گئی ہے میری بات بن جی میری بات بن گئی ہے میری بات بن گئی بس آپ کی بڑی مہربانی ہے زیادہ نعرے نہ لگائیں کیونکہ وقت ضائع ہوتا ہے اسی لیے کہ میری بات بن گئی ہے میری بات بن گئی ہے جی تیری بات کرتے کرتے آقا تیری بات کرتے کرتے سونا تیری بات کہاں کہاں لیے پھرتی ہے جستجوئے رسول تیری بات کرتے کرتے آقا تیری بات کرتے کرتے میری بات بن گئی ہے بس میری بات بن گئی ہے پھول کیا دیکھیں میری آنکھیں پھول کیا دیکھوں میری آنکھوں میں دشت طیبہ کے خار پھرتے ہیں ارے اس گدی کا فقیر ہوں جس میں مانگتے تاجدار پھرتے ہیں جی میری بات بن گئی ہے جی تیری بات کرتے کرتے آقا تیری بات کرتے میری بات بن گئی ہے تیری بات کرتے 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 تیرے شہر میں آؤں تیرے شہر میں آؤں آقا تیری نعت پڑھتے پڑھتے سونا تیری نعت پڑھتے پڑھتے آقا تیری نعت پڑھتے اللہ آپ سب کو حضور کے روضے کے سامنے لے جائے تو جب آپ جولی پھیلا کے کھڑے ہوں گے تو اندر سے آواز آئے گی کہ رحمت کا ہے دروازہ کھلا اور بھی کچھ مانگ رحمت کا ہے دروازہ کھلا اور بھی کچھ مانگ آپ کا تو مجھے پتہ نہیں میں تو یہ کہہ دوں گا کیونکہ میں عشق کرتا ہوں کہ کسی چیز کی طلب نہ ہے آرزو بھی کوئی
किसी चीज की तलब न है आरज़ू भी कोई। आका फरमाएंगे क्यों? अर्ज करूंगा कि तूने इतना भर दिया है, तूने इतना भर दिया है, जे कशकोल भरते भरते तूने इतना भर दिया है, जे कशकोल भरते भर। कुछ नहीं मांगता शाहों से ये शैदा तेरा, क्योंकि तूने इतना भर दिया है, जे कशकोल भरते भरते, जे कशकोल भरते। यार कामनू गरम रखो। तूने इतना भर दिया है, जे कशकोल भरते। तेरे इश्क की बदौलत मुझे जिंदगी भी दी है, तेरे इश्क की बदौलत मुझे जिंदगी भी दी है। मेरे पास आई लेकिन, मेरे पास आई लेकिन जी मेरी मौत डरते डरते, मेरे पास आई लेकिन जी मेरी मौत डरते डरते, मेरी मौत डरते। आखिरी इशार पेश कर रहा हूं, तवज्जो से सुनिए। अल्लाह ताला आपको मदीने की गलियों में ले जाए। जब आपके वीजे के दिन पूरे हो जाए तो फिर अचानक पासपोर्ट देखें तो फिर दरबार आपको निकालेंगे कि जाओ पाकिस्तान। लेकिन अगर मैं हुआ तो मैं तो यूं कहूंगा आपका मुझे कोई पता नहीं कि मैं न जाऊंगा दरबार, ना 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 ना, मैं न जाऊंगा, मैं न जाऊंगा दरबार कभी छोड़ कर ये गलियां, कभी छोड़ कर ये गलियां। पूछेंगे क्यों तो कहूंगा कि मेरा जे आशिका है सरकार की गली में, मेरा जे आशिका है सरकार की गली में, सरकार। अल्लाह करके सारे ही चले जाओ। सरकार की गली में, सरकार की गली में, मेरा जे आशिका है सरकार की गली में, सिजदे में आसमां है सरकार की गली में। आया ही चाहता है अर्शे परी ज़मीं पर, होता यही गुमा है सरकार की गली में। मैं पहुंचा तेरे नबी पर तो मुझको सदा दे आई क्या, कि तेरे लिए अमा है सरकार की गली में। वो मकीने लामका है ये अहमद रजा से पूछो, वो मकीने लामका है ये अहमद रजा से पूछो। गोया के लामका है सरकार की गली में, इसीलिए मैं न जाऊंगा ना ना ना, मैं न जाऊंगा दरबार कभी छोड़ कर ये गलियां। क्यों कि मैं पहुंचा हूँ यहाँ तक, कि मैं पहुंचा हूँ यहाँ तक। ओ मेरे यार मरते मरते जी, मेरे यार मरते मरते, मेरे यार मरते मरते। और सुनिएगा, अल्लाह ताला हजूर की याद में आपको आंसू बहाने की तौफीक अता फरमाए। जिसकी आंखों से हजूर की याद के आंसू बहते हैं, और वो आंसू क्या कहते हैं? वो ये कहते हैं कि या रसूल अल्लाह, या हबीब अल्लाह, कि तेरे दर्दों गम में ढलकर मेरी आंख से निकल कर, तेरे दर्दों गम में ढल कर मेरी आंख से निकल कर तेरे दर पे जा रुकेंगे, तेरे दर पे जा रुकेंगे। ये मेरे आंसू चलते चलते, आका मेरे आंसू चलते चलते। और जैसा कि शाह साहब ने ये महफिल कराई,
اللہ کرے ہم جتنے لوگ بیٹھے ہیں ہم بھی اپنے گھروں میں کرائیں، اور جو نہیں کروا سکتے ہیں وہ یوں کہتے ہیں کہ میرے سونے سونے گھر میں، میرے سونے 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 سونے، میرے سونے سونے گھر میں یا رسول اللہ ایسی رونق عطا کر، ایسی رونق عطا کر، میں دیوانہ ہو گیا ہوں، میں دیوانہ ہو گیا ہوں جی تیری راہ تکتے تکتے، آقا تیری راہ تکتے تکتے میں دیوانہ ہو گیا ہوں جی تیری راہ تکتے تکتے، آقا تیری راہ تکتے تکتے، سونا تیری راہ تکتے تکتے، آقا تیری راہ تکتے تکتے میں دیوانہ۔ مقطع سنیے گا اور اجازت چاہتا ہوں کہ ناصر کی حاضری ہو کبھی آستوں پہ تیرے، ناصر کی حاضری ہو یا رسول اللہ یا حبیب اللہ، ناصر کی حاضری ہو کبھی آستوں پہ تیرے، کہ زمانہ ہو گیا ہے، کہ زمانہ ہو گیا ہے جی مجھے آہیں بھرتے بھرتے، جی مجھے آہیں بھرتے بھرتے، میری بات بن گئی ہے تیری بات کرتے کرتے، تیرے شہر میں ہوں تیری نعت پڑھتے پڑھتے، حضرات گرامی قدر، ابھی آپ کے سامنے فیصل آباد سے تشریف لائے